بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسوله الكريم. دائما في سلسلة لو كونت روندو. في الفيديوهات السابقة مدينا لكم عدة نماذج، النموذج الأول والثاني في لو تكست هيستوريك، وهنا راح نزيدو نمدو لكم ان تروازيام موديل، وانتوما vous allez choisir celui qui vous convient. Ça dépend كل واحد وين يلقى روحو وين يصيب راحتو، en même temps اللي يجيه ساهل للحفظ. Bon, la première partie, l'accroche تاعنا نقدروا نكتبوا هكذا. Il s'agit d'un texte ونحطوا نوع النص، par exemple texte historique écrit par نحطوا اسم الكاتب، extrait de نحطوا la petite source تاعنا donc la référence ولا المصدر، édité par دار النشر. هنا في حال ما كانت la source تاعنا complète parce que des fois يكون un journal ولا une revue، وهنا ماناش راح نلقاو دار النشر، راح نلقاو directement la date de parution. Donc est paru en ou bien le ونحطو التاريخ. Le document comporte ونحطو عدد الفقرات. Donc حسب التعليقات تاعكم السابقة كاين بزاف لي بوزاو لي لا كيستيون هذه، اسكو نحطو لو نومبر دو باراغراف ولا ها. قلت لهم سا ديبون، تقدروا تحطوا عدد الفقرات ولا لا. هنايا حطينا في لو موديل هذا حطينا عدد الفقرات، تقدروا تهزوا هاد لا فراز وتنسيريوها في لي كونت روندو اللي فاتوا، ما كانش مشكل. Donc le document comporte, on va mettre le nombre de paragraphes dans lequel l'auteur nous donne des informations sur un événement important. هنا مدلنا معلومات مهمة حول حدث تاريخي مهم. نحطوا الفكرة العامة. أول حدث تاريخي تاعنا اللي هضر عليه الكاتب، par exemple le 8 mai 1945. Donc l'auteur nous donne des informations sur le 8 mai 1945. Donc هنا قلنا l'historien, ça peut être l'écrivain, l'auteur, le scripteur, ça dépend du texte, le journaliste. Donc l'historien déclare que نحطوا الفكرة رقم 1، puis il affirme que نحطوا الفكرة رقم 2. Ensuite il dénonce نحطوا الفكرة رقم 3. donc dénonce كيكون يندد، يهضر على وحشية الاستعمار ولا la violence ولا. Enfin il mentionne quelques dates importantes. هنا كيكون النص تاعنا فيه تواريخ مهمة، نحطوا الفكرة رقم 4 زائد التواريخ اللي ذكرهم que l'auteur a mentionné dans le texte. وهنا راح تلاحظوا donc هذه سي لو ريزومي. هنايا كنا قادرين نديرو في لاكروش تاعنا لا فيزي كومونيكاتيف، وش هو خلينا هاد الاخر خلاص. L'auteur a écrit ce texte dans le but de. Donc le but de c'est la visée communicative ou là c'est l'intention de l'auteur، ونكتبوا الهدف من كتابة النص. وهنا ça dépend du texte. قادر l'auteur a écrit le texte dans le but d'informer, de décrire, de dénoncer, d'argumenter. Donc ça dépend. لازم ديما نرجعوا لي فيزي كومونيكاتيف ولازم نفهموا النص تاعنا جيدا. دونك هذا فيما يخص لو كونت روندو اوبجيكتيف. اللي يحب يدير لو كونت روندو كريتيك يقدر يزيد لا بارتي كريتيك اللي درناها في النموذج تاعنا الاول والثاني. سلام.